ہاں مراد، مچی تو ٹوٹل یا ہے۔ ما ٹوٹلے جنگا کہ منا لال بخش بے عزت کنگی ہو۔ اچھا، واجہ چین نا؟ واجہ ایشی یرندے دیوان توکا منی دپا گپے درات کمی چکا مار لبز و لیتاریں سستا پہ منی جنگا سجیں مردمانی دیما منا بے عزتی کتا۔ اچھا، وڑ ما رواں، ما چین بھی۔ چی بھی ترا تو بنند منی کرا ترا ہچ نہ بھی تو بنند من زانا لال بخش زان۔ لال بخش نے دے گوڑی مردمی۔ ترا ہچ نہ گپ من جنا نا۔ ہاؤ۔ گپ من جنا ترا کار نہیں تو ہچ مگوس لال بخش کے آئے گی نہیں ٹیم بھی ہاؤ۔ ہاؤ۔ ہاؤ تو خاموش بھی بس۔ ارے بنند بنند۔ ہما پیدا کی ہاؤ۔ بلے منا کار نہیں ہاؤ۔ لال بخش۔ اڑے چی شما آواز دے؟ معمولی مردمے من آیا کہ رایا گوزگا شما نا آواز دے، ما بلائیں مردمے پاڑا توکا۔ ببخش، ببخش واجہ ما ببخش کہ مرچی مارا انچیں گپے ہستا ما ترا گوشنے نیکیں کارے۔ ہاں، چیے؟ مرچی دلوشا کشتا گوکی۔ اے منی سنگت دلوش؟ گڑ دگہ کجام دلوش؟ ہمے دلوشا۔ ہاں۔ 2 کیلو اشیا داتگی، 2 کیلو نیمی منا داتا۔ تئی واسطہ چنچ کرا داتا؟ 3 کیلو۔ ما و سہی نہ ابرا تئی دپا اشکنگا آیاں۔ سوبی کشتگی؟ او سوبی۔ بس شر۔ ترا نہ داتگی، ما سہی نہ آیاں۔ اے وجہ سنگتانی حال۔ وت وری کتا بزاں۔ برو حالی بگری مکٹی نیتے۔ بس شر مرا آیاں۔ برو، برو۔ تو بزاں دلوش بلائیں گوکے کشتا، اے بازار مردمان داتا و من سہی نیاں و منی واسطہ گوشت را نہ داتا۔ گوشت من پیدا کن مچی نہ توے نہ منا دگہ چیزا تئیگا من شراں، سکی و سوریاں شراں، وشی من شر نیاں۔ مراد تو شوم شر ہم چنکو اے انچیں چڑتگا۔ اے ناشری مردمی انچیں اود بروتی آو گنترینی۔ دو بمیڑا من دل منی دگوڑیں بریں لوگا۔ بس ترا کار نہیں، من کار نہیں، گو میری تئی من ہمڑی گو نا، تو پریشان مبی، آؤ۔ آؤ۔ آؤ، آؤ۔ گیٹ ءَ یکے ٹکگا ایں۔ اے منی حال ءَ مرچی جمعہ شپے حیراتے یکے ءَ گون بی۔ من نگن وا ہشکا برے براں چارانے۔ او لال بخش توے وا۔ چونے جوڑے ڈاڈ وشے برابرے، تی طبیعت نازرکے وشے۔ ما کئے تی دیما اوشتاتگاں؟ تو لال بخش کے؟ گڑا من لال بخش کے، تو انی من پجا کرے من لال بخش کا؟ ہاں، دی وشی گون دگر آیاں، گم گون من آیاں۔ مسئلہ، ورکا مردم۔ مسئلہ جن چی ہیں تو جذباتی ہے؟ مسئلہ من تر بخشن تو وتی زانے۔ ما سرپد نہ۔ اڑے ہدائے بندہ، تو یا گوکے کشتا سجویں بازارا بار کتا، منی واسطہ یا ونڈی گوشت را نہ داتا، مردم اے وڑ کن۔ من گوکے کشتا؟ اور کایا کشتا؟ منی پتا کشتا؟ یا بابا تو چوشیں تر کایا گوشتا ناسرپد من گوک کشتا۔ تو انو گیٹ ٹوک کے من گو بلکہ ونڈی گوشت ترا گونے، حیراتی دگریا گونے من لوگے رسینی۔ منا مرادا گوشتا، مراد ہے، مراد۔ اے کمبئی مراد ءَ؟ او۔ اے و انچینے، اے چکری مردم میڑینی، شرارتی۔ بلے بچا یا گپی ہا۔ پکا بکن تو کشتا نہ کشتا؟ بابا من نہ کشتا، نہ کشتا۔ بچار، من دگہ یکی بھی جست کناں۔ برو جست کن، ہر کسا جست کن، ہمسایگاں جست کن۔ مراد ءَ بزاں اے وڑیں دروگی گومان کو۔ اے مراد مشم انچیں دروگ بندے، انچیں دروگ بندے، چکر مردم میڑینا۔ بس شر ترانی کار نہیں، من زاناں مراد زان۔ ہاں، من نہ کشتا بابا، برو۔ بس شر۔ ہاں۔ شر گڑا۔ بلے دے کوکار وائی مکن، بلے برو جست بکن۔ بس شر، من اے پدا باند روش ترا دگہ دروگی بندے، دگہ مصیبتی ترا پر رینا۔ رئیس صاحب، من بے عزت کو، من وڑے مردمے مزنیں بازار توکا بلے ہستی یا ما۔ دگہ جستے کناں، نی تئی خیال من بے عزت بیتا نہ بیتا؟ ترا جست کو تو نہ کشتا، تئی خیالا؟ موشن دگہ درآمدی بیتے تو بے عزت بیتے تے۔ انی نہ، نہ بیتا نا؟ نوک تو نہ بیتے، بلے کم و باز بیتے، بلے گٹ بکن لازم۔ ہاں، کم و، نہ، نہ، من تسلی بدے، بگو نہ بیتگے۔ نہ، بی، تو کم بیتگے لازم، برو گٹ بکن۔ ہاں۔ ہاں۔ چوشیں اڑے ناسرپد، یکے دروگے بندی گوکے کشتا، گوک کج ما بے مرگے نہ کشتا، ایراد نہ کتا۔ ما وتر ونڈی گوشت گوں ایرات والے ہتر کلام بجن، اتکا گوکی کشتگی۔ لال بخش، دلوش ءَ دگہ گپے بھی جا، گوشی تو سبک بیتگے نیم۔ او کمو تو سبک بیتگے، بوشت منا نہ مچی ہاں، یا بارے مچا نیمگا روا۔ آئی نشتگاں۔ ہاں زاناں، وشدل و لال بخش نے اودا گورجیگ پہ گورجیگاں، او۔ ہاں؟ چیش ہے تو، گونگ بیتے؟ How, how, how. ہاں؟ دو روتے من کل لوگے نے پیدا کی شو۔ ہاں۔ مروی لوگا کم ہو۔ لوگا چی کنے؟ چائے وری کائیں آؤ۔ بنن۔ چائے وری کائیں، دمانا کائیں آؤ۔ چائے ٹیم نہیں۔ انو کائیں، 5 منٹ نہ لگی آؤ۔ ہاں۔ شہر آؤ۔ یکی تک۔ مراد، پدا۔ ہاں۔ تو اودا منا چی گو؟ تو نگا مردا گوکے کشتا، ما شتگا مرد چی ما صحیح نہ، ما ون اشتگا یکی ون دے بیاری منا بدا۔ مرچی اپریل پول ایں۔ اپریل پول چے مرکی چی اپریل پول؟ اپریل پول گوشن دروگ بندگے روچا۔ اے باقی ٹیم پہ دروگ شمارا بس نہ کہ شما چو آپ وڑا بندے نے شور، شور، اے چیے؟ شور، شور نہ، اپریل پول، دروگے بندگے روچ، اے روچا دروگے بست کنے ببند۔ من تے FIR کنا۔ نبی۔ چیا؟ FIR بھی نبی۔ مرچی تی مسئلہ حل نبی، ہر جگہ تو برو ہے۔ چیا کہ مرچی دروگے روچے نا۔ بلے من وتی عزت جستا تر کنا، من ابرش پول، امبرش پور مائیں وڑے چیز نہ زاناں، من وتی عزت جستا تر کنا۔ آ روچ ترا یاد نہ با کہ مردم دیما تو منا بے عزت کو، ہاں، دیوان تے تو منا بے عزت کو، برو ہرچی کنگی بے۔ اڑے کتا ترا بے عزت۔ برو۔ تو کائے زانتے؟ کتا، بلے من وتی عزت جستا کن، چور مور من نہ زاناں۔ چور چور باقی ٹیم دروگ بس نہ یا۔ ہمیں پور چور دپا داتگ گوں۔ منی وڑے مردمے بے عزت کو۔